کو مطابقتا ادنا ببجه کرن دخواز اردوغان او کو امریکا انج ترک سوریه در بکوه انجی به درخستن اف چیه یادنه جبونا نورمالیزه کرنا تیکیلین به اسد را لبنده برسی وکیه دیسا اردوغان اف یک جاره دنه نو کرو گوت کو لبنده برسی وکیه لیادنه جدر وی بنده برسی وکیه برسی بج علیکی دو هاتا داینیه کو اردوغان بلکی نه لبنده بو و بلکی جی لبنده بو و به ربازه کی نرمو که کرد بیجن به پاموش هرجی دکنه هفدو به ویرنگی هاتا داین او جی علیکی و هاتا داین زالی بوسینا شعبان جیگر آنکو شورمندا سروک رژیم سوری بشار الاسد و هاتا داین کده قال ویکی کربو امی چاوان نورمالیزه کرنه یعنی دست به نورمالیزه کرنه یعنی اول مجاره نورمالیزه کرنه چاوت که رو جوه و بشکی جا خمایا پیروز لگور کو بناف کری یا زنگین لگور کو بناف کری دبن داگر کریا دولتا ترک دایا شرط دست بکه گرگ جو سوریه در بکوه افجی حتی نه هاتی پجراندن لچه هاتا گوتن هات گوتن کو کردن کو لباکور روجاتی سوریه نم بین درخستن کنگی اگر لگوری کو گوتنا بوسین شعبان به دولت ترک پاشتا وگره بیوستی بچه و تیکیلین نورمالیزه کردن نظر هر دو آلیان دا پیش بکوون و سورالیین که هنجی وگرن سوریه که وگریان بیوستی لگوری اردوغان و لگوری که چاوا برژیم الهف بکه کرد لباکو روجاتی سوریه گرک جفر در بکوون باشه برای خوابتن که داره مجرا پیش خستن و گوهرتن و سرلیدانی کلو مصره و لگلک دفر دنی اردوغان دکه بینر المام ایرو ساعت خویا بیارده برفرهی اول گل میوانی خانی قاش دکن بگو من گلک آلیین وهنه افتنه چند خال بون ما ببیر خستن جبوكو أموكا هالروج قال فام جرادكن جارك دني دوبارا نكن ل برفرهية وخالنكم أبناف نكريجي نقاش خل قلمي فان المنا خيرات دوباره سلاف بنرمه ونجارة كدنا بخيرات برنامج بوير ام في مجارة لقال دكتور ابراهيم مسلم لكولينار واكاديميسيان كل باريس تفلي برنامج مدبه هروها روجنمافان آمد دجله كل بروكسل تفلي برنامج مدبه ودهمان دمي دارزدار دارا مصطفى نونر ريفبري خسر لدنمارك كل ويد تفلي برنامج مدبه مل قال حرسي نقاش بكن شافوا حميج خوش به وم بخير هاتن برنامج بوير جبركو آلي شو باندن وهري كي من الخاندن تانا كرني هري زيدا بلكي کو دشوپین راگهاندن آنجی روزنامه‌وان خواستم لگل تا دست بکم آمد شفت خوش به تو بخیراتی برنامه بویر اردوغان جاره کدنه بانگا برسیف داین اجالی اسد که روجا فکرنا و جاره کدنه چمایه بله ورباش بوام میوان و حمود تماشاوانم یعنی اردوغان همه بهش هفته جاره کی تشدید بهش تایبت وان مه داوی یعنی هر روزنا بهش لید هر داخویانی خدا داخویانی خویت تگیرین نمنتوی دا اردوغان دبیجه ام لبندینه که اسد برسه که بدهمد اساس خدا روبریای اسد جارجرای اسد بخوشی هونش دزانن که برسه ددن اردوغان یعنی بانگ اردوغان نبی برسه اردوغان دبنیدا دبن دریه بشارتی دا پشتریه بشارتی دا ور خویه که هندک پیشنیر کریش بو روبریا شامش بو روبریا اسد و لبندا وانایه لی اسد شی برای گوتو علی کاری ویشی وزیر کاری در باجی و هری داوی ایرو شور بندک ویشی باز کرد دبیجن ترکیه آخا سوریه لباکور سوریه لباکور روجاوه سوریه داگر کره و دبره که لی داگر کریه دکه لازمه ور بترکینه ترکیه دبیجه ام ناترکینن یعنی حتی نیکو ام مسئله دم بشار اسد را چاره سر نکن ام ویا ناترکینن لی ورخویه که روسیا بتایبت لسر شامه زختان دکه روسیا جبر هن حساب خود قاضی ترکیه و اردوغان و اسد ورن جمع هردو لهو ورن و روسیا و مسئله تم زندی دهله و بشار برای بشار اسد چی بری گوته بو اره دبه که همه برای جاره که درنه کبن اما جبو درکتنا جا آخامه لازمه که او که سوزه که بدن من یعنی تقویمه که بدن من بیشن مثال ام ده 3 ساله درامد 3 ساله ده مجبر در کبن لی ترکیه ویاجی نده یعنی ترکیه ورخویه که یعنی درباره درکتنا سوری چنها و چیز بو پیش روشه ته گارانتی که ناده
جبروی که جی ربری اسد برسب داده و تم دبیجه ام نخواسته حتی نکومی تشتی پیک نینن. اجاش خو صدم اساسی خزنه و مسئله دو صدم اساسی هنه ویا بره گله کاتو نقاش کردن له صدم کوی اکتوال جه اوج گرده پرساتای دو صدم اساسی اون که بره گله کاتو باز کردن دوباره کم یک جه سیاست اردوغان آل سوری تک چو سیاست اردوغان آل سوری چبو لسوریه که نودا برا کرد نبن خودی ستاتو یک اف آرمانجا کان افو یا دویم جی خواستن که روی اسد تک بچه و هن کم گریدای خو یعنی کم ایخوانی لسوریه بکن دستلاتار و با آوایی که ترکیه لسوریه سوریه تخبر کنترل خوش عالی سیاسی و عبوری عسکری و لأف پێک نەهاتن تورکیە نەهاژ ئارمانجا خۆیان دویەمین دەبژێ بەردەی تەرک ئەندەی دەبێژێ تەمام سووریە برای ئەساد ببینێ لێ برا سووریەکە نودا کورد نەبن خودی ستاتو ئەم ئەساد وەرن جەم هەردوو ئەم ڕۆژاوای کوردستانê باکوور ڕۆژاوای سووریە تێک بن ڕێبەبەریا خواستەر تێک ببن نها تەک یەک ئارمانجا تورکیە یان سووریە ئەوە و ji bo vê yekê daxê carekê gazê dike dibêje em werin cem herdû ji ber ku ew jî dibînin hetanê ku rêveberiya Esad re li hev nekin ew nikarin rêveberiya Xweser têk bibin. Înca di van rojê dawî de Erdogan rewşan herêmê jî dibîne û bi taybet piştî êrişên İsraîlê ê li dijî Hizbullahê û mesela Lübnanê Erdogan ku dixwaze şer li vê derê dibetir vê ji ber ku Erdogan û rêveberiya Erdogan difikirin ku İsrail dema êrişî Lübnanê kir û li Lübnanê şerê Hizbullahê û İsraîlê belav bû ya jî şerê Lübnanê û İsraîlê belav bû ev ya ew ê sîrayetê Sûriye jî bike ew ê bandor li ser Sûrî jî bike wê demê wê rêveberiya Esad tengav bibe û ew ê li hemberî vê tengaviyê xwe bispêre Tirkiye ji ber zext û tirsa İsraîlê rêveberiya Esad ew ê neçar bimîne bi Tirkiye re li hev were niha perspektîfa Tayyip Erdogan û ekîba wî ev e ji ber vê yekê dema ku çû Amerîka ji bo civîna netewê yekboî carek din banga kir go Esad re go were min hev werin em li benda bersiravan niha yani ev wisa dixwazin û wisa difikirin ku İsraîl êrişiyê xwe li Lübnanê zêdetir bike heta İsraîl êrişî Sûriye jî bike û wê demê Beşar Esad neçar bimîne têkiliya xwe Tirkiye re xweş bike da ku li hemberî İsraîlê bikarbê xwe biparêze. Ev ya pêk were pêk ne ev mijarek dinê lê tişta ku Erdogan dixwaze ev e. Rêzerdara